حضرات گرامی، کجھ موقع ایہو سویں بݨ ویندن کہ جیندے اچ ول تھوڑی جہی پرابلم تھی ویندی ہے۔ او اے ہے جیویں ہݨ کئی دفعہ ہکے ٹائم دے اتے ہک ہک ݙو ݙو ختم شریف ہوندن، اساں نہ اروار تے نہ پار۔ میں بارہا اگر تھوڑا جیہا نا بندہ ہک قدرے پہلے ݙس ݙیوے جو ایویں پروگرام ہے، ول بندہ تسلی دا ہر پروگرام جیڑھا ہے اوکوں کرے۔ بہرحال ہݨ ہیں ٹائم میں رحیم شاہ ونڄے تے اے دوست ہن، محلہ ہے، پہلے ایہو ہے، میں بھاویں ہݨ لیٹ ہی تھیساں، لیکن اتھے چند منٹ دی حاضری میں ݙیندا پیاں۔ ساݙے نال دعا ہے، انشاءاللہ قاری صاحب وی ہن، قاری صاحب وی بعد وچ ݙیسن ٹائم۔ میں مختصر حاضری پیش کرینداں، تساں توجہ نال میرے چند ڳالھیں سماعت فرمیسو۔ او نہ ہووے ڳالھیں اچ اے 10 منٹ آپاں گزاروں۔ تساں ہک واری سبحان اللہ آکھو تے میں ݙو چار ڳالھیں۔ رب العالمین نے ارشاد فرمایا، فرمایا، کل نفس ذائقۃ الموت۔ فرمایا، ہر بندہ، ہر شے موت دا ذائقہ چکھݨا ہے۔ تھوڑا جیہا ایکو بابا گھٹ کر، آواز ٹھیک ہے۔ کل نفس ذائقۃ الموت، ہر بندے، ہر شے موت دا ذائقہ چکھݨا ہے۔ لیکن جناب والا، کجھ بندے آہدن کہ بندہ موت آ ڳئی، بس جان چھٹی، نہ نیکی دی لوڑ، نہ بدی دی لوڑ، نہ عذاب ہے تے نہ ثواب، جان چھٹی، بندہ مر ڳیا۔ لیکن کہنا بابا توجہ کرو، میں ایں نقطے تے چلو ہک ݙو ڳالھیں عرض کر ݙیواں۔ توجہ فرماؤ جناب والا، نبی علیہ السلام نے ارشاد فرمایا، کئی بندے ایہو سویں دنیا اچ مردن، گناہگار ہوندن، لیکن پچھوں بندے جیڑھے ثواب بھیجیندن، جݙاں قیامت دے ݙینہہ اٹھیسن اے بندے اللہ دی رحمت دے حقدار ہوسن۔ مرن گناہگار، اٹھیسن تے رحمت دے حقدار، نیک بݨ تے، بخشے ہوئے بݨ تے اٹھیسن۔ اوندی زندہ مثال میں اکثر ݙیندا ہوندا حدیث پاک کہ جناب والا، ہک بندہ فوت تھیا تے پچھوں جیڑھا اللہ کرے ول کم آپاں کوئی اس میں آ ونڄے۔ بندہ فوت تھیا، اپݨی بیوی کوں آکھیس، جیڑھے ویلے میرا بچہ بچی ڄمے، ایکوں اللہ دا قرآن پڑھاویں۔ قرآن دی عظمت تے آکھو چا سبحان اللہ۔ تے کالا کالا لہہ ویسی، محبت نال سبحان اللہ آکھو چا۔ توجہ کرو جناب والا، جوان وصیت کیتی اپݨی ذال کوں جو اللہ دا قرآن پڑھاویں میرے ڄمݨ والے ٻال کوں۔ بچہ وݙا تھیا، استاد دے کول گھن ڳئی۔ آکھݨ لڳی، استاد جی، ایکوں اللہ دا قرآن پڑھاؤ۔ جناب والا، استاد نے فرمایا، بچہ پڑھ، بسم اللہ الرحمن الرحیم۔ بچے اپݨی زبان وچ پڑھی بسم اللہ۔ جیڑھا بندہ 4 سال، 5 سال کنوں عذاب وچ مبتلا ہئی، بچے جیویں بسم اللہ پڑھی، مسلمان توجہ کر اپݨے مقدر دے اتے، اللہ تیکوں نبی دا امتی بݨا تے تیری شان کوں بلند فرمایا۔ اللہ تیکوں جناب والا قرآن سویں مقدس کتاب ݙے تے تیری شان کوں بلند فرمایا۔ نبی دے غلامو توجہ فرماؤ، استاد آکھیا پڑھ بسم اللہ، بچے جیڑھے ویلے بسم اللہ پڑھی اے، اللہ دی رحمت کوں جوش آئے۔ لفظ تو سݨے نا، الرحمن الرحیم۔ اے رحمان تے رحیم ݙو اللہ دے ناں ہن۔ اللہ دے ناں نال شروع کریندے، جیڑھا رحمان تے رحیم ہے۔ اور رحمان تے رحیم کیا ہے؟ علماء آکھے، الرحمن فی الدنیا والرحیم فی الآخرہ۔ اللہ اپݨی شان رحمان ہووݨ والی اس دنیا دے وچ ݙکھیندے، اتے رحیم ہووݨ والی شان اللہ قیامت دے ݙینہہ ݙکھیسی۔ ہݨ دنیا اچ کیویں رحمان ہے؟ جناب توجہ فرماؤ، سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دے غلامو، اتھوں بچے پڑھ تے آکھے، بسم اللہ الرحمن الرحیم۔ رب العالمین دی رحمت کوں جوش آئے۔ اللہ فرمایا، فرشتیو، جیڑھا ایں بندہ ٻچہ ہے، ایندے پیو کوں جیڑھا 4 سال 5 توں عذاب پیا تھیندا ہا قبر دے اندر گناہاں دی وجہ توں، نافرمانیاں دی وجہ توں، میں اللہ دی رحمت کوں جوش آئے، ایندا ٻچہ زمین دی کنڈ دے اتے ٻہہ تے میکوں رحمان و رحیم پیا آہدے۔ میں اللہ کوں حیا آندے، ایندے ابے کوں زمین دے تلے عذاب ݙیواں۔ عذاب ہٹا ݙے ہوئی۔ عذاب ہٹ ڳیا۔ فرشتے آکھیا، اللہ ایں کیڑھا عمل کر گھدے اڄ مرݨ توں بعد؟ توجہ ہے تہاݙی میرے پاسے؟ میں پہلے آکھیا، کئی بندے مردن تے گناہگار، تے جیڑھے اٹھیسن، سبحان اللہ۔ واہ، واہ، واہ۔ جناب توجہ فرماؤ، ابا ہا گناہگار، پچھوں پتر ای اتنا سوہݨا جے اللہ دا قرآن پڑھے۔ مسلمان توجہ کر، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اللہ کریم نے فرمایا، اے فرشتیو، ایں ٻچے بسم اللہ پڑھی ہے، میں اللہ دی رحمت کوں اتنا جوش آیا ہے، میں ہک ٻچے دی بخشش نہیں کیتی، بلکہ میں اللہ چار بندیاں دی بخشش کر ݙتی ہے۔ فرمایا، ایں ٻچے کوں وی میں اللہ بخش ݙتے، ایندے ابے کوں وی بخش ݙتے، ایندی اماں کوں وی بخش ݙتے، ایندے استاد دی وی میں اللہ بخشش فرما چھوڑی ہے۔ اچی سبحان اللہ۔ توجہ کر جناب والا، اے او ٻچہ جیکوں پاکیزگی طہارت دا نہیں پتہ، قرآن دی عظمت دا نہیں پتہ، اللہ دے خوف دا نہیں پتہ، جیں بسم اللہ پڑھی ہے، اللہ چار بندیاں دی بخشش فرمائی ہے۔ مسلمان توجہ کر، جیڑھا بندہ ول اللہ دی ذات کنوں ݙر تے اللہ دا قرآن پڑھے، اللہ اوندے اتے کتنی رحمت فرمیندے۔ میں عرض کراں، ہک ٻیا مقام قرآن دا پڑھوں چا۔ رب العالمین نے فرمایا، ولمن خاف مقام ربه جنتان۔ فرمایا، جیڑھا بندہ اللہ دے ݙر وچ، اللہ کنوں ݙردے ہوئے اوکوں موت آ ونڄے، اللہ فرمیندے، میں اللہ اوں بندے کوں ہک نہیں بلکہ میں اللہ ݙو جنتاں عطا فرمینداں۔ ہک نہیں، ݙو جنتاں۔ اٹھ جنتاں۔ ہݨ تساں آکھسو، مولوی صاحب، ݙو جنتاں، اللہ اٹھ جنتاں بݨائے۔ جنت مأویٰ، جنت عدن، جنت فردوس، اے جنتاں دے ناں ہن اٹھ۔ میں مختصر ݙو ترے پڑھے۔ حضور نے فرمایا، جیڑھے ویلے وی اللہ کنوں دعا منگو جنت دی، فرمایا، دعا منگو، اے اللہ، جنت الفردوس اساکوں عطا فرما۔ اٹھ جنتاں ہن تے اٹھ دے وچوں سب توں سوہݨی، افضل، اعلیٰ، او جنت ہے جنت الفردوس۔ حضور نے فرمایا، جیڑھے ویلے دعا منگو، اللہ سئیں جنت ݙے، دعا اے کرو کہ اللہ جنت الفردوس عطا فرمائے۔ اللہ اکبر، توجہ فرماؤ، میں پیا کریناں۔ بندہ جناب والا اللہ دے خوف وچ مرے۔ حدیث پاک وچ ہے کہ کوئی بندہ مسلمان اللہ کوں واحد لا شریک منݨ والا، حضور دا امتی، اللہ دے خوف وچ، توجہ کرائے یار، رب کوں کیݙا پیار ہے تہاݙے میݙے نال۔ کیویں؟ حدیث پاک وچ ہے، نبی علیہ السلام نے فرمایا، جیڑھا بندہ اللہ دے خوف وچ رو پووے، اکھ دے وچوں جناب والا ہک ہنج وہہ پووے مکھی دے سر دے برابر۔ بیٹھے کہیں میرے پاس۔ ول مولوی بیٹھن تے 11 توں پہلے تہاکوں میں نہیں سݨیندے۔ ہیں؟ اچی سبحان اللہ آکھو، ہکو جملے میرے 5 منٹ 4 میں ݙیندا پیا۔ توجہ نال ذرا آکھو، سبحان اللہ۔ حضور نے فرمایا، جیڑھا بندہ مکھی دے سر دے برابر، ایویں میں تے توجہ کرو، بندہ رووے، ہک ہنج صرف نکلے نا اکھ دے وچوں، اے مکھی دے سر دے برابر ہے۔ اللہ دے بخشݨ دے انداز ݙیکھو۔ نبی علیہ السلام نے فرمایا، مکھی دے سر دے برابر بندے دی اکھ دے وچوں ہنج نکل آوے، اللہ دی خوف دی وجہ توں۔ سوہݨے نبی فرمایا، اللہ ایں پورے بندے دے جسم کوں جہنم دی بھا دے اتے حرام کر ݙتے۔ توجہ ہے؟ اے چھوٹی جئی ڳالھ کائنی بابا۔ جے سمجھے کوئی تاں وݙی ہے، نہ سمجھے تاں بھاویں جو کجھ تھی ونڄے، ککھ دا ہی فرق نہیں پوندا۔ توجہ کرو جناب والا، ہک بندہ تاں رووے نا، رو رو تے ݙاڑھی کُس ونڄے۔ میں فاروق اعظم پاک دا پڑھدا پیا ہاں، آپ اللہ دے خوف وچ اتنا روندے ہن، توجہ میں دے، اتنا روندے ہن کہ آپ دے ڳلھاں دے اُتے رووݨ نال زخماں دے نشان بݨ ڳئے۔ حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ دا میں پڑھدا پیا ہاں کہ آپ جیڑھے بازار وچ جیویں آپ ویندے آندے آئے، آپ جیڑھے ٹردے ہن نا، توجہ، روایت وچ آئے، آپ ڳلی دے وچ ٹردے ہوئے وی ویندے ہا تاں آپ دے اکھیں دے وچوں اللہ دے خوف وچ ہنجوں وہندیاں رہ ڳئے۔ توجہ ہے؟ ہݨ میں جملہ ݙیندا پیا، جیڑھا ہک مکھی دے سر دے برابر اپݨی اکھ چوں ہک ہنج کڈھے، اللہ اوندے اُتے جہنم دی بھا حرام کرے، تے جیڑھا ٹردے ٻاہندے سمدے روندا پئے، اللہ اوندا درجہ تے مقام کتنا بلند فرمائے۔ ٹھیک ہے؟ توجہ فرماؤ جناب والا، میں پیا عرض کرینا میں، اللہ سوہݨا اتنا غفور الرحیم ہے۔ کجھ بندے جیڑھے فوت تھیندے نا، اے گناہگار ہوندے۔ تے پچھوں جیویں آپاں ہݨ طریقے مسلماناں دے طریقے چنڳے ہی ہن، جیویں خیرات دا طریقہ ہے، اے طریقہ چنڳا طریقہ ہے۔ قرآن پڑھݨ، ٻولو تو سہی، چنڳا طریقہ ہے۔ خیرات کرݨ تے قرآن پڑھݨ، اے چنڳا طریقہ ہے، جیڑھا حدیثاں وچ بھی آئے۔ مثلاً میں ہک حدیث پاک، چلو ڳالھ اوہا کروں جیڑھی حدیث پاک وچ ہووے تاکہ ڳالھ سمجھ آندی ونڄے۔ میں مشہور حدیث پاک عرض کرینا، تہاکوں میکوں آپاں قبرستان ونڄ کھڑوں، ابے دی قبر تے، اماں دی قبر تے، پتر دھی دی قبر دے اُتے، آپاں کوں پتہ کائنی جو اندر کیڑھے حال وچ ہیں۔ لیکن ایمان نال سوہݨے نبی دی عظمت، سبحان اللہ۔ حضور ڳئے قبر دے اُتے ہک غلام دی، تے سرکار جو ڳئے نا، تے حضور دی نگاہ قبر دے وچ تئیں لڳی۔ سرکار ݙٹھا تے چہرے دا رنگ جیڑھا ہا متغیر تھی ڳیا۔ صحابہ ݙیہدے کھڑے، حضور نے جیڑھا ݙٹھا نا، اے رحمت للعالمین نبی ہئی، ݙٹھے سی عذاب وچ مبتلا ہے، چپ نہیں کیتی حضور، پڑھنا شروع کیتے، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر۔ تساں سبحان اللہ اچی آکھو، میں جملے ݙیواں۔ سبحان اللہ۔ ہک ٻئی حدیث پاک میں ذہن وچ آوے سی، کہیں دے نہ چاہوں جو یار، ہک بندہ گناہگار ہے، عذاب قبر وچ مبتلا ہے، تے مولوی صاحب آہدے سبحان اللہ کلی پڑھو، الحمدللہ، اللہ، بندہ تے ٻیڑا پار۔ ہݨ سبحان اللہ دا شان کتنا ہے؟ میں ہک حدیث دا جملہ ݙیندا پیا۔ توجہ کرو جناب والا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑھا بندہ ہک واری سبحان اللہ پڑھے، اللہ کتنا ثواب ݙیندے۔ رب العالمین دے حبیب علیہ السلام نے فرمایا، سبحان اللہ پڑھݨ نال اللہ کیا کریندے؟ فرمایا، تملأ المیزان۔ اچی سبحان اللہ، میں ترجمہ کریساں سمجھ آسی۔ فرمایا، اللہ سبحان اللہ آکھݨ والے کوں اتنا ثواب ݙیندے کہ فرمایا، تملأ المیزان، ترکڑی ترازو جیڑھا بندہ اللہ قیامت دے فرشتیاں دے سامݨے رکھیسی، نیکی بدی تلیسی۔ فرمایا، جیڑھا بندہ سبحان اللہ آکھسی، اللہ نیکیاں نال ترازو دا پورا پلڑا بھر چھڑیسی۔ تملأ المیزان۔ گناہ والا چلو کجھ گھٹ ودھ ہوسی۔ توجہ ہے تہاݙی جملے دے اُتے جیڑھا ݙیندا پیا۔ نبی سئیں فرمایا، جیڑھا سبحان اللہ ہک واری آکھے، تملأ المیزان۔ فرمایا، ترکڑی ترازو جیݙا وݙا اللہ بݨیسی۔ ظاہر ہے، توجہ کرو، جیویں ہک حدیث پاک ہے کہ ہک بندے دے اللہ گناہ تلیسی تے 90 دفتر ہوسن گناہاں دے، تے ہک دفتر ہوسی حد نگاہ تک۔ توجہ ہے، اوندے واسطے ترازو کیݙا وݙا چاہیدا ہوسی، جس 90 دفتر حد نگاہ تک وݙے۔ اتنا وݙا ترازو۔ تے اتھوں نبی سئیں فرمایا، جیڑھا بندہ سبحان اللہ پڑھسی، فرمایا، تملأ المیزان۔ فرمایا، اللہ سبحان اللہ آکھݨ دے بدلے اوں بندے دے جناب والا نامہ اعمال دے وچ، ترازو دے وچ اللہ اتنیاں نیکیاں رکھیسی کہ ترازو دے وچ خالی جا ہک ذرہ بھی نہ رہ ویسی۔ اے ہے ہک سبحان اللہ دی برکت۔ مسلمان، خدا دی قسم ہے، توجہ فرما، اللہ اتنی وݙی رحمت فرمائی ہے کہ حضور دی امت وچوں آپاں کوں اللہ پیدا فرمائے۔ میں او ہکو جملے دے اتے گفتگو کیتی ہے کہ ٻہوں سارے بندے مرسن گناہگار تے اٹھیسن تاں جنت دے حقدار۔ بے شک، بے شک۔ او کیویں تھی ویسن جنت دے حقدار؟ ستے ستے بندے کوں روٹی نہیں لبھدی مولوی صاحب، تے ستا بندہ جہنمی ہووے، گناہگار ہووے، تے اٹھے تے جنت دا حقدار۔ میں آکھے کملا، اے پچھلے بندے برادری والے، جے کوئی چوری کرے، ݙیہاڑی کرے، اے اوندی مدد کر تے دنیا ہی چھڑا سڳدن۔ تے جناب، بندہ گناہگار ہووے، پڑھے اللہ دا قرآن، تے ول اوندے تے کیا تھیندے؟ راضی تھیندے رحمان۔ اللہ اوکوں قرآن دا ثواب ݙے تے جیڑھا آپ بھیجے ہے، اللہ اوکوں جنت دا حقدار بݨا ݙے۔